دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ برسلز ءَ نیٹو ہیڈ کوارٹر ءَ نیٹو ءِ سیکرٹری جنرل جینز اسٹولٹنبرگ ءَ گوں گند ءُ نند۔ دو نیمگی معاملات، افغانستان ءِ نوکیں جاورحال ءُ دمگی جاورحال ءِ سرا گپ ءُ تران۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ بحرین ءِ کنگ حماد یونیورسٹی اسپتال ءِ کمانڈر میجر جنرل ڈاکٹر شیخ سلمان بن عطیہ اللہ خلیفہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ آرمی چیف ءَ گوشتگ، پاکستان بحرین ءَ گوں وتی دفاعی، سفارتی ءُ اقتصادی ہمراہداری ءَ باز ارزشت داں۔ پیسریگیں صدر پاکستان ءُ پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف زرداری ءَ گوشتگ، آؤکیں بلدیاتی گچین کاری ءَ ما پنجاب ءَ گوں سرجمیں طاقت ءَ بہر زوریں۔ 1979 ءِ وڑا پیپلز پارٹی پنجاب ءِ بلدیاتی گچین کاری ءَ کلین سویپ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں تہی کارانی وزیر احسن اقبال ءَ گوشتگ، راجی فیصلہ بند اوتاک ءَ کنگ ءِ اجازت نہ دئیں۔ 23 مارچ ءَ سرجمیں ملک ایوان پریڈ ءَ بہر زوریت۔ استیں سرکار ءَ ملک ءِ معیشت تباہ کتگ ءُ ملک سیاسی نگیگی ءَ شنگ کتگ۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ منی زہگ ءِ آروس ءَ منی نجی معاملہ انت، باید ایشی ءِ سرا سیاسی تبصرہ کنگ مہ بیت۔ منا ہم دگہ ماتانی وڑا وتی زہگ ءِ آروس ءِ شادی کنگ ءِ حق انت ءُ منی ءُ منی زہگ ءِ آروس ءِ سرا سیاست کنگ مہ بیت۔ سرگودہ ءِ منگل بازار ءَ اثرداریں مردماں بھتہ نہ دیگ ءِ سرا زالبول ءِ سرا پٹرول پرتگ ءُ مان داشتگ۔ 45 سالی نورین بی بی 65 درسد ستکگ ءُ جناح اسپتال لاہور ءَ آئی ءِ جاور نگیگیں۔ پولیس ءَ دو ملزم دزگیر کتگ اَنت۔